ادب شان ودھایا ہے پنجتن دے گھرانے دا۔ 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 کائنات تے سایہ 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 ہے پنجتن دے گھرانے دا۔ پنجتن، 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 پنجتن۔ نہیں، نہیں، ایہ نہیں، ہتھ اتے کر کے نعرہ حیدری۔ پنجتن، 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 پنجتن۔ مکدا مل جوڑے جنت وچوں محبوب دی آل کوں چھکدی ہے۔ محبوب دی آل کوں چھکدی ہے، محبوب دی آل کوں چھکدی ہے۔ لجپال دا کم ہے لجپالݨ، رحمت لجپال کوں چھکدی ہے۔ رحمت لجپال کوں چھکدی ہے۔ جیڑھے ٻال دی انگل نبی پکڑے، نبی پکڑے، جیڑھے ٻال دی انگل نبی پکڑے، جیویں ٻولی ٻال کوں چھکدی ہے۔ چھت ہووے عامر کعبے دی، اذان بلال کوں چھکدی ہے۔ ہاں، پنجتن، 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 پنجتن۔ نہ رو راہب توں اُتے آ، تقدیر کوں میں بدلا ݙیندا، تقدیر کوں میں بدلا ݙیندا، تقدیر کوں میں بدلا ݙیندا۔ ڄل نانے دے دربار تے، رب کولوں میں منوا ݙیندا، رب کولوں میں منوا ݙیندا۔ لجپال حسین ہے ناں میݙا، حسین ہے ناں میݙا، میں راہب کوں رنگ لا ݙیندا۔ منگے عامر ہک ٻچڑا، میں رب توں ست گھنوا ݙیندا۔ پنجتن، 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 نورل پنجتن دے در تے آ، توں آ کے دل دے مطلب پا۔ ایݙے علی دے لال جھولیاں بھر ݙیندے ہن۔ کیونکہ علی دے نوکر ٻیٹھے ہو، حسین دے غلام ٻیٹھے ہو، شالا وسدے رہو۔ تہاݙی زندگی ہووے یار، سوہݨا سݨدے پئے ہو، آ سݨاوݨ لڳا۔ نہ رل نہ بھل، آ سیدے دے دروازے تے۔ آہا ہا ہا۔ تینوں رنگ لڳ ڳئن، انشاءاللہ حسنین کریمین رنگ لا ݙیسن۔ آ سݨاوݨ لڳا۔ نہ رل پنجتن دے در تے آ، توں آ کے دل دے مطلب پا۔ نہ رل پنجتن دے در تے آ، توں آ کے دل دے مطلب پا۔ نہ رل پنجتن دے در تے آ، توں آ کے دل دے مطلب پا۔ سخی ایݙے علی دے لال جھولیاں بھر بھر ݙیندے۔ سخی ایݙے علی دے لال۔ میرا تخت نشین۔ جبریل، جبریل حسین دا درویش۔ ذکر علی دا روکݨ والے ڳئے مر۔ اڄ وی زمانے تے حیدر حیدر، اڄ وی زمانے تے حیدر۔ نہیں، نہیں، نیچے کر کے بجا رہے۔ حیدر حیدر، اڄ وی زمانے تے حیدر حیدر، اڄ وی زمانے تے حیدر حیدر، اڄ وی زمانے تے حیدر حیدر، اڄ وی زمانے تے۔ نہ ہوکے ݙٹھے کر، نہ ہکلاں ݙٹھیاں کر۔ ادب وچ قلم دا توکلاں ݙٹھیاں کر۔ او میں جئیں ویلے ذکر علی منہ تے آیا، علی دے مخالف دیاں شکلاں ݙٹھیاں کر۔ لڳی لڳی بات۔ ہائے ہائے۔ واہ واہ۔ چنڳی لڳی بات نہ سٹی، پنج تن پاک دی تاب نہ سٹیا۔ منکر، منکر علی دا وچ محشر دے، جنت کیتے وات نہ پٹے۔ علی دا رہ جوڑے خالی نہیں، نہیں ولدی۔ علی در اے جھولی خالی نہیں ملدی۔ توں پڑھ ݙیکھ تاریخ، حالی نہیں ملدی۔ او آہدے کملا علی میں جیہاں اے، جیکوں گھروں چاہ دی پیالی نہیں، نہیں، نہیں ملدی۔ ٹھیک ہے، ظفر، ٹھیک ہے، ستون ٹھیک ہے۔ سکون ٹھیک ہے، دفال ٹھیک ہے، ضمیر زندہ ہے، دگال ٹھیک ہے۔ منافقت دی کڑھائی توں کاکا، علی دے لنگر دی دال۔ دال ٹھیک ہے، علی دے لنگر دی۔ ماشاءاللہ، اللہ سلامت رکھے۔ مختصر حاضری بڑی سوہݨی۔